حضور خواجہ محمد یار فریدی سئیں دا کلام۔ ہک صاحب پڑھدے پئے ہن نانیم دا۔ قبلہ میرا دل کردا پئے کہ میں وی خواجہ صاحب دا لکھا ہوا کلام پڑھاں۔ جنہاں سݨݨ تے روح کریندا پیا ہووے، چس کر تے آپ سݨو۔ عرصہ 17 سال گزر ڳئے میکوں حضور دی نعت پڑھدے پڑھدے۔ میں کݙی سبحان اللہ آکھیندے ہوئے بندے کوں مردا نہیں ݙٹھا۔ چہرے تے نور پیدا تھیندا ݙٹھم تے دل خوش تھیندا ݙٹھم۔ تے گھبراؤ نہ، گھبراؤ نہ، اچی آواز نال طاقت لا تے سبحان اللہ۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ اللہ پاک ساݙے نسل دے وچ حافظ قرآن پیدا کرے، عالم دین پیدا کرے۔ توجہ۔ خواجہ صاحب لکھدن، دو ابرو یار دے خمدار واہ واہ، تکھی تلوار جوہردار واہ واہ۔ دو ابرو، اے ݙو بھر بھرے، یار دے مطلب سرکار دے، خمدار مطلب مزیدار۔ آپ فرمیندن جیں ویلے حضور دے اے ݙو بھر بھرے ݙیکھداں، بڑا مزہ آندا۔ تکھی تلوار جوہردار واہ واہ۔ اے جیڑھی ݙو بھر بھرے نا، انہیں دی جیڑھی صورت مبارک ہے، جیویں پتلی نوکدار تلوار نہیں ہوندی، ایویں تلوار ٹائپ ہے، جوہردار ایویں لڳدے جیویں موتیے نال جڑی کھڑی ہووے۔ ہک ولی کامل دے لکھے ہوئے جملے تہاݙے سماعتیں دے حوالے، تہاݙا پتہ کرنا جو ولی دے لکھے ہوئے جملے دی قدر کیویں کریندو۔ ہتھ چا تے سبحان اللہ، توجہ۔ دو ابرو یار دے خمدار واہ واہ، تکھی تلوار جوہردار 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 واہ واہ۔ ابوبکر، عمر، عثمان، حیدر، محمد، محمد مصطفیٰ دے یار واہ واہ۔ متاں کہیں صورت وچ مل پوویں، ایہو خیال جو احمد پھردے ہیں۔ او کدی در تے، کدی اوں در تے، ہر در کھڑکائے ودے پھردے ہیں۔ او کہیں خیر پاتی کشکول دے وچ، او کہیں جھڑکیاں لائے ودے پھردے ہیں۔ او دل نور بنڑ کوئی پیشہ نہیں، تیݙے عشق بنا ودے پھردے ہیں۔ خواجہ صاحب کیا لکھدن؟ اساں توں عشق جیتی ہے بازی، اوندا جیتݨ اساݙی ہار واہ واہ۔ تکھی تلوار جوہردار واہ واہ۔ بندہ تیاری کریندے، بندہ دھمدے، کپڑے شپڑے پہندے، خوشبو لیندے، ٹوپی شوپی پا، پٹکا شٹکا پا تے۔ کیݙے ویندے پیو سئیں؟ اگر سئیں محفل نعت تے ویندے پیوں، یا شادی تے ویندے پیوں، یا کوئی دعوت تے ویندے پیوں، جیں ویلے بݨ ٹھݨ کر گھندے نا، اوندے دل وچ ہک خیال آندے جو شیشہ تاں ݙیکھاں جو کیویں لڳدا ودا۔ ایویں؟ تہاݙے پاسے بغیر شیشے دے تیاری کردے ویندے ہوندے ہو کیا؟ جیڑھا بندہ شیشہ ݙیکھے اچی آواز نال آکھے، سبحان اللہ۔ آباد رہو تے شاد رہو۔ بندہ شیشے دے اڳوں ویندے، تیاری کر تے اپݨے آپ کوں ݙیکھ تے، ہاں، بڑا سوہݨا لڳدا تے ہݨ چل ڄلو۔ ٹوپی پٹھی تھی کھڑی ہووے تاں بندہ سدھی کریندے، ٹھیک ہے نا، سرمہ لیندے، تے شیشے چ ݙیکھدے، ایݙے اوݙے تاں نہ لڳ ونڄے۔ جیں ویلے اللہ سئیں کوں دل اچ آپاں وی خیال کروں نا، اللہ سئیں کوں جیں ویلے خواہش تھئی جو میں اپݨے آپ کوں ݙیکھاں، تاں اللہ سئیں نے ہک شیشہ تیار کیتا۔ اللہ سئیں نے ہک شیشہ تیار کیتا۔ لوگو سݨو، شیشہ کون ہے؟ جیڑھا بندہ سݨے، دل وی خوش تھیوے، دل اچ محسوس کرے راحت، لطف وی چاوے، تاں جواب ضرور ݙیسے، شیشہ فقط میرے آقا دی ذات ہے۔ حضور کوں بݨا تے کائنات اچ بھیج تے اعلان کر چھوڑیا، او لوگو، جیڑھا میکوں ݙیکھݨ چاہندے سرکار کوں ݙیکھے، جیڑھا میکوں ݙیکھݨ چاہندے آقا دا دیدار کرے۔ جیں ویلے آقا پردہ فرما ڳئے، جیں ویلے آقا آکھیندن نا، جیڑھا میکوں ݙیکھݨ چاہندے میری آل کوں ݙیکھے۔ اڄ اگر کہیں دی قدر تھیندی پئی ہے، ساݙے لوگ قدمیں تے ہتھ رکھے نے، ساݙے ݙاڑھیاں کائنی، ساݙیاں نمازاں پوریاں کائنی، اے وی فقط حضور دی ذات ہے۔ اگر تہاکوں رزق ملدا پئے، کہیں کوں کہیں شے وچ طاقت ملدی پئی ہے، کہیں کوں کتھے عزت عظمت ملدی پئی ہے، یاد رکھو، فقط میرے آقا دا صدقہ ہے، حضور دی نعلین پاک دا صدقہ ہے۔ خواجہ صاحب مقطعے کیا لکھے، توجہ، ہر بندہ ہتھ چاوے تے بھاویں نہ چاوے، سبحان اللہ ضرور لکھے۔ خواجہ صاحب کیا لکھے؟ احد احمد تھیا اظہار وفا، تعالی اللہ محمد یار وفا، ݙکھی تلوار جوہر دار وفا، ݙکھی